رضا ربي والكرامة والشهادة مطلبي. أكبر موالي عيال داخل 919. فعلا فقدوه البايرين انعم الاعمال دقنا قس الخطر تعرف عاينا وحنا الاولين نهار بها خلق الله وقف يوم غضه للعظم. عدونا نلعن ثواه وحياته ونشلح جسمانه ويلبس مقالب، اما غناة الذيب ولا غناة الفقر ما له شيء عند الخوالد.